اللہ وتی نبی ءَ را تسلا۔ او یکے زجر برائے نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ اللہ وتی نبی ءَ تنبیہ فرمائنی تن کہ اے خیالات آنا نیارو۔ تو شمئے خدمت ءَ من اے عرض کو، سبب نزول۔ تو یک روچے مکہ ءِ شہر ءِ تہا ہمے شمئے علاقہ ءِ تہ ءَ قافلہ کا انچو کہ دالبندین کا یک جاگہے مقرر بکن کہ کاروان سرا، یعنی دور و دراز کاروان کا کن، قافلہ کا کن آ جاگہ بلے ہلو۔ اے کاروان سرا گوشت، شہ پنجگور کاروان کات، شہ ماشکیل کات، شہ خاران کات، شہ افغانستان روڈا کات، ہر ہما علاقہ ہما پیداوار و فصل گون اتنت۔ مکہ ءِ شہر ءِ تہا قافلہ آتاں، تو ہما کہ اللہ وتی قرآن ءِ علم آوانی سینگ ءَ داتا، آ نوشتہ کننت مختلف توجیہات آنی تہا کہ اے قافلہ ابو جہل سربراہی ءَ کہ مکہ ءِ سردار اتنت، اے قافلہ آتاں، باز توجیہات آنی تہا یہودائیں کنبہ و قبیلہ آنی نام سربراہ، چو کہ بنو قریظہ، بنو نضیر، ایشان قافلہ اتنت، بہرحال مختلفیں توجیہاں، اے ہفت قافلہ اتنت۔ تو ایشانا مختلفیں ساماناں، من البذل والطیب والجواہر، ایشانا پچ گد گون اتیں، خوشبو گون اتیں، لال یاقوت جواہرات گون اتیں، و ایشانا چی گون اتیں؟ خوراکی سامان گون ات۔ و اے دیما جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابان سربراہ قحط سالی سال آتتن، تو اے نیمگا تکالیف ات، گژنیں تقاضا ہستتن، آ نیمگا قافلہ والا آتگنتیں، گناواں خوراک گونیں، صحابہ کرامانی دل ءِ تہا اتیں کہ ہمے ہفت قافلہ، ہفت کاروان کہ آتگاں، اگر ایشان ہمے سامان کہ گون انت مختلفیں، اگر اے مسلمانانی دستا بکپینن، اسلام دین ءِ بارا چنکسیں کارے بو، ہما مردانی کہ دین ءِ کار کنگائیں، گناواں کمک بے۔ و بعض مفسرین نبشتہ کننت، وتی علمی کلمہ کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ ذہن ءِ تہا بھی ہمے گپ آت۔ تو اللہ پاک فرمائیں، وآتیناک سبعا من المثانی والقرآن العظیم۔ من پاک نبی تمام گوش صلی اللہ علیہ وسلم ہفت قافلہ نیمگا وتی نظرا دور مدے۔ اے دنیا ءِ سامان انت، اے دنیا ءِ سامان پائیدار نہ انت نا، ایشانی مقابلہ من ترا دگہ ہفت آیات داتا کہ آ باز دیمایا، یکے را گوشنت نعمت عظمیٰ، یکے را گوشنت نعمت صغریٰ۔ اے قافلہ والانی اے نعمت صغریٰ انت نا، اے نعمت عظمیٰ من ترا داتا، نعمت صغریٰ ءِ نیمگا وتی نظرا دور مدے۔ ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه۔ اے منی نبی، اے دنیا والانی، دنیا ءِ سامانانی نیمگا لا تمدن عینیک، چست مکن چمانا، دنیا والانی دنیا ءِ طرفا سیل مکن، غیظا، غصہ ءِ حالتا، تأسفا، افسوس ءِ کہ ایشانا پچے ورستا، حرصا، حرص و تمنا، تو لہذا آنا پچے وا، من ترا اے نیمگا داتا نعمت عظمیٰ، اے دنیا ءِ سامانا، اے چون انت، اے ختم بوکاں، اے ہمیشگی انان۔ إنا جعلنا ما على الأرض زينة آیة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليه صعيدا جرزا۔ یہ ہرچی کہ دنیا ءِ سامان نظر کاینت نا، علامہ رومی قبر ءِ سرا کروڑا رحمت بی، گوشے آمین۔ فرمانی گرچہ دیوار رنگ ندار سایہ دراز، باز سوء سوء او آسایہ باز۔ صبح کہ رو در کئیت شہ مشرق نیمگا، یہ دیوال کہ تو کڑا انت اوشتاتا، یہ شی شاید دراج معلوم بیت نا۔ تو لہذا بیوقوف مردم ہمیں سمجھی کہ یہ شاید دراجی انت، یہ باز دراج ہے۔ مگر عقل مند زان کہ روچ ہرچی کہ برز بیت، یہ سایگا، یہ روچ ختم بوان بیت۔ تو لہذا یہ دنیا ہمیں مثال انت، اگرچہ ایشی سامانا یہ زیب و زینت کی نظرا بیاینت، مگر ایشانا وفاداری نی، ختم بینت۔ اللہ پاک کی نبی تسلا دن فرمائنی، ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون۔ منی نبی منا معلوم انت کہ شیشانی سے بکواس و خرافاتانی گپاں تی سینگ ءِ تہ تنگی ءَ کا، یہ وتی مثال دینت۔ لولا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على كل شيء وكيل۔ یہ شکنت نگرتا اللہ رسول تے ہمیں وزیرانا سیکنا پشتا دیما راستا چپا پاسبان گاٹ گون انت، توپکی گون انت۔ اگر تو اللہ رسول تے ترا بھی توپکی بوتے، ہمیں یعنی مال دولت و خزانہ کا سیتا۔ اگر تو اللہ رسول بوتے نے ترا ہمیں ڈولیں خزانہ کو، خزانہ کے بوتے دنیا ہے۔ تو لہذا فرمائیں، یہ ڈولیں بکواسیں گپ کرنت منی نبی، تنہا آتگے کہ دنیا والانی واسطہ پاسبانی ہے، پاسبانی ہے، ذمہ داری ہے، تب سنبھالے۔ پاسبانی ہے، لہذا تو ذمہ داری بزور ہے، یا دیگری تی پاسبان بیتے ہیں، یا تو دیگری پاسبان، یہ تو یہ بتنے بکواسا، یہ کہ خزانہ کی جنگ کریں، یا دنیا خزانہ کی دستا دے دیتے ہیں، یہ واسطہ تنہا آتگے، إنما أنت نذير۔ ہر کس غلط راہ رو، آئے رش اللہ عذاب ترسینگی تی ذمہ داری۔ اللہ قہر و غضب و جہنم ترسینگی تی ذمہ داری۔ باقی ایشانی بکواسانی سربرا، ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون۔ منی نبی، تی سینگ ءِ تہ تنگی مئے، شیشانی مکر و فریبانا تو پریشان مبے، من ترا نعمت عظمیٰ داتا۔ الحمد لله رب العالمين۔ مکہ اشارے تا یک جاگہے ہست کہ اجیاد گوشاں، یک روچے جناب محمد تمامی گوش صلی اللہ علیہ وسلم، شمی اجیاد نبی پاک صلی اللہ علیہ وسلم روگا انت، آواز کہت، یا محمد، یا محمد۔ فرمائے، نظرت امامی، دیما سیل کنیں، فلم ارا شیئا۔ خلفی، پشتا سیل کنیں، لم ارا شیئا، منی نظرا نیتن۔ عن شمالی، راستا سیل کنیں، منی نظرا نیتن۔ وعن شمالی، چپا سیل کنیں، یمین، راستا سیل کنیں، امام دیما خر و پشتا، یہ ہر چاریں طرفاں آواز دوک منی نظرا نئے۔ قدم آتے نی دوری پدا آواز دیں، یا محمد۔ فنظرت امامی، لم ارا شیئا۔ فنظرت عن يميني فلم أر شيئا، وعن شمالي فلم أر شيئا، وخلفي فلم أر شيئا۔ دوار قدم دوارا گاوال، فرفعت رأسي إلى السماء، آسمان نیمگا سرگا برزا کو، دیمی نیمگا سیل کرتا۔ جبریل علیہ الصلوۃ والسلام انتنا وتی کرسی جتا، آسمان و زمین درمیان فضا وتی کرسی جتا و نشتا۔ ثم دنا نزدیک بوانا، یہ سورہ فاتحہ آورت نازل کو رسینتے فرمائے، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم۔ منی پاکیں نبی محمد، ہفت قافلہ سیل مکن، یہ ہفتیں آیاتانا سیل کن سورہ فاتحہ۔ والقرآن العظیم فرمائے، سورہ فاتحہ بحیثیت متن انتنا، والقرآن العظیم قرآن دومی کی تشریح انتن سورہ فاتحہ۔ تو لہذا یہ چہ اللہ ءِ عرش چیر خزانگان انتن سورہ فاتحہ، 25 ایشی نام انتن، نام کثرت و بازی آئی فضیلت و درجہ سرگڑا دلالت کنتن۔ ما أنزل الله في التوراة ولا في الإنجيل ولا في الزبور۔ سورہ فاتحہ اللہ ءِ عرش چیر خزانگان انتنا، اللہ تورات تا نازل نہ فرمائے، اللہ انجیل و زبور تا نازل نہ فرمائے انتنا۔ تو لہذا یہ شرع ام القرآن گوشن، یہ قرآن مرکز انتن، یہ نعمت عظمیٰ من سرا داتا۔ تو سورہ فاتحہ یہ سہ حصہ تقسیم، چی کے حصہ تھا؟ چی کے حصہ تقسیم ہے؟ سہ حصہ تقسیم انتنا۔ ان فرمائیں، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ یہ اولی حصہ انتنا، إياك نعبد وإياك نستعين۔ یہ دومی حصہ انتنا، اهدنا الصراط المستقيم۔ تا آخرا یہ سیمی حصہ انتنا۔ اولی حصہ طریقہ تعلیم القاب خداوندی، دومی حصہ طریقہ تعلیم آداب خداوندی، سیمی حصہ طریقہ تعلیم درخواست خداوندی۔ اولی حصہ اللہ حق تا انتن، اللہ بارہ، اللہ القاب انتن، صفت و ثنا۔ و سیمی حصہ انسانانی حصہ تا انتن کہ شاء اللہ لوٹتے ہیں، یہ طریقہ بلوٹتے ہیں۔ و درمیانی حصہ إياك نعبد وإياك نستعين۔ خالق و مخلوق یا آپس یک یادگرے درمیان جوڑ دے گئے انت۔ مخلوق ءَ گوں خالق ءَ ملائے نہیں۔ مخلوق ءَ گوں کئے ملائے نہیں؟ امریکہ ترقی کرتا، اسی کے چون کرتا، ماہا شتا، چاند پر گیا ہے۔ دنیا فریفتہ انت، اسی تے چیشی مولا مارا پری برن، دنیا ترقی کرتا، سائنس ترقی کرتا، ارے سائنس چی جتی جتا۔ کجام چیزا را سائنس پیدا کرتا؟ شہ آسمان ءَ تا زمین ءَ، مشرق ءَ تا مغرب ءَ، شمال ءَ تا جنوب ءَ، پورے کائنات ءِ پورے یا کسانیں ذرہ ذرہ مخلوقات ءِ پیدا کنوک انت اللہ پیدا کرتا۔ فرمائیں خالق کل، ہر چیز ءِ پیدا کنوک اللہ۔ هل من خالق غير الله؟ شہ اللہ پاک ءَ بغیر حیات داستے خالق سجدہ کرے؟ شہ اللہ پاک ءَ بغیر ہے خالق؟ نہ۔ ارے شما گوشت ہیں، ہستیں، أروني ماذا خلقوا۔ بیاری پیش دار۔ تی شان چہ آسمان ٹکرے پیدا کرتا، روچ ماہ اشتارے پیدا کرتا، بیار پیش دار۔ ماہ اشتارے پیدا کنگ بجائے خود انت، ماہ روچ اشتارانی کرنٹے پیدا کرتا نہ کرتا۔ ارونی ماذا خلقوا، چہ زمین چیز پیدا کرتا۔ اللہ پاک کسن تو یہ زمین پیدا فرمائے، ہفت طبقہ، یہ بلا بلائیں کوہانا زمین سربرا میخے وڑا جتگ انت، یہ درختانا لہذا تی سائنس چے پیدا کرتا، چہ زمین یک مشت ہاک، مشت ہاک، خاک پیدا کرت نہ کرتا، بیار پیدا کرتا کہ پیش دار، ہما خاکان تا کہ اللہ اثر مان کرتا، تی سائنس پیدا کرتا شدہ خاکان تا ہما اثر دے دیتے ہیں۔ ہما کوہانی سنگے کہ اللہ پیدا فرمائے، ہما اثر آوانی تائیں۔ اگر تی سائنس سنگے پیدا کرتا ٹکرے بیار، ہما اثرات آئی تا بہ بینتے ہیں۔ ہما درختانی اللہ پیدا فرمائیں تا، اگر ہما درختانی پن و تاک و شاخانی تا، ہما اثراتانی اللہ پیدا فرمائیں تا، تی سائنس درخت تا، ہما اثرات بہ بین۔ پلاسٹک درختی رہ دیتے گئے۔ تی سائنس ء طاقت تی است، مرچار اللہ پیدا کرتا، ہرماگانی سائنس دست کرتا کن۔ گلے دانے گارے زمین تا، تا بڑے کسے گئے۔ برو سائنس اربو دری کن۔ در کنگ تو بجائے خود انت، ہمیں گلے ہوشک نہ انت، ہمیشہ نے تجربے دانک چون ترتیب وار، ہمیشہ نے یک بار جوڑ کن، تی سائنس ء کو مسئلے ترتیب ہے، یہ رشکہ مرے۔ ہمیشہ را کرتگ۔ دنیا ء سردار، نواب، سائنس، مچ تمامی جنگ بہ بینت، شہ مچا یک دانگے ورماش در کرتگ۔ لہذا اللہ خالق ہیں، سجدہ خالق لائق ہیں، سجدہ کی لائق ہیں، خالق لائق ہیں، مخلوق ہے نہیں۔ تو گوشے سائنس ترقی کرتا، تو لہذا چون کرتا، مخلوق آرا کجا برتا؟ مہا برتا، مخلوق کو مخلوق ملائنتا، مخلوق کو مخلوق وصل کرتا۔ بیا اللہ قرآن نیمگا کہ مخلوق آرا کو خالق آبا ملائنتا، بیا قرآن نیمگا کہ قرآن ترا کو خالق آبا یک جاگہ کا۔ تو لہذا سورہ فاتحہ ہے اولی حصہ طریقہ تعلیم القاب خداوندی۔ اگر تو وتی خالق تعریف کنے، تو کجام الفاظ نہ کنے؟ قولوا الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ طریقہ تعلیم القاب خداوندی۔ تو وتی خالق تعریف کنے پہ الفاظاں کن۔ اگر تو شہ خالق لوٹے، اہدنا الصراط المستقیم۔ یہ طریقہ تعلیم درخواست خداوندی، شہ اللہ یہ طریقہ بلوٹ۔ ہر وقت کہ تا ادب کنے وتی خالق ء، ایاک نعبد و ایاک نستعین۔ ادب بجاوری طریقہ انت نا، تو لہذا خالق و مخلوق ہے۔ قرآن ترا گوں خالق ء ملائے دیتے۔ لہذا قرآن شروع انتن، شہ کجا؟ بسم اللہ الرحمن الرحیم، شہ بیا شروع انتن، و آخرا ختم کجا بیتن؟ والناس، یہ سینا ختم بیتن۔ و سی حروف انتن، قرآن چمیشان ترتیب دے بوتا، مگا حروف آئیں کا اول چے انتن؟ شہ الفا شروع ہے نا؟ شہ الفا شروع ہے۔ وہ قرآن شہ کجا شروع ہے؟ شہ بیا شروع ہے۔ آخرا ختمی کو سینا انت۔ بے و سین کی یک جگہ جو بیان، یہ شدی بس۔ یہ قرآن ترا بس۔ چون ہے؟ قرآن بس۔ دینی زور ما جنا۔ تو لہذا وہ یہ بے عربی گرامر، یہ شہ حروف جران تائیں، اور حروف جر چون ہے؟ کسے را معلومات است یا معلومات کنتے ہیں، حروف جرانی خاصیت چے انت؟ حروف جر ہمیش کہ کجام جملہ سرا آت نا، ہمائی را زوری گوتا یک جا کن، وتی ماقبل را دنتے۔ تو لہذا یہ شہ حروف جر شروع ہیں۔ تو جر، یہ حروف جر خاصیت ہیں، وتی ما بعد زوری، وہ ما قبلہ ملائینی کہ ہمائی حوالہ دنتے۔ یعنی قرآن نیمگا کائے، یہ قرآن ترا چون کن، اللہ حوالہ دن۔ تو یار اللہ حوالہ دن، اللہ حوالہ بوتے، گڑا تی اعمال صحیح، تی اعتقاد صحیح۔ اگر شہ قرآن دور بوتے، تی اعمال غلط، تی اعتقاد غلط۔ تو لہذا علامہ رومی قبر سر کروڑا رحمت بی، گوشی آمین۔ فرمانی، چیست قرآن کلام حق شناس، رونمای رب الناس آمد بناس۔ قرآن را تو چی سمجھتا؟ تو لہذا یہ قرآن آتا بندہ را گوں خالقا، مخلوقا گوں خالقا ملائینی۔ تو ز قرآن پسرا ظاہر مبین، دیو آدم را نبیندا جز کسین۔ قرآن ظاہریہ سیل مکا، تو قرآن ظاہریہ ہمیشہ قرآن کچھ سے مزید چیزی ہیں۔ یہ ظاہری سیل مکا تو قرآن ہے، یہ قرآن ظاہری تو یک شخصی ہے کہ نقوشش ظاہر جان خفی است۔ یعنی ظاہری نقشہ، مگر قرآن اندر وڑی باطنی ہما جواہرات انتا معلوم نہ کرتگا۔ رہ زنان ضعف ز آن رہبر شدن، از کتاب صاحب دفتر شدن۔ ہما رازن اتن دنیا ءِ ڈنگ و ڈاکو اتنت، ہما دنیا ءِ بدنامیں انسان اتن، ہما مشرک و کافریں انسان اتن، مگر ہر وقتے کہ قرآن ءِ نزدیک آتنت، ہمے قرآن آوانا دنیا ءِ رہبر جوڑ کو، پسے نام گرگ بیتن، چے گوشنت، لعنت اللہ علیہ، زاگے نام گرگ بیتن، آئرا چے گوشن، رضی اللہ تعالی عنہ۔ تو یہ قرآن چنین انقلاب آورتن، تو لہذا بیا قرآن نیمگا۔ تو یہ شک قرآن ترا صحیح اعمال رسی، صحیح اعتقاد رسیدن۔ ہمیں علامہ امام رازی قبر سر کروڑا رحمت بیت را۔ سورہ فاتحہ سر چے فرمائے؟ اہدنا الصراط المستقیم۔ آتا نماز اوشتاتا دعا کس صراط المستقیم، یا اللہ سیدھیں راہ پیش دار، سیدھیں راہ سربران و پدا دعا کن۔ تو فرمائنی شدنا ہما باطنی انتن، یہ ظاہری انسان آرا پہ بغض و کینگ فرمان کن، ہما باطنی علم ہے، ہما باطنی حقیقت کہ آئرا بدنتے کہ وہ خدا ملائنیتے۔ شمے وجہ علامہ رومی فرمائنیتے، علم ظاہر کن مبدع کبر و حسد، علم باطن معدن نور احد۔ مروچی اختلافات جھگڑا، یہ صرف ظاہری علم شمے وجہ یہ ہدایت کے ذریعے نبی دعا کنی باطنی علم امار اللہ نصیب کرے۔ وتی جملہ ختم کنی۔ شیخ صاحب مفسر قرآن خطیب پاکستان آ موجود انت، لہذا شما یاوان دیوان ما رکاوٹ نہ بینیں و اللہ تعالی شمارا نندگ ءِ ہمت دن، آئرا گوشگ ءِ ہمت بدن۔ شپی ایں شپ انت، چہ چونیں ہزارانی حساب ءَ کیلومیٹر و میلانی ءَ سفر کرتا آتگاں۔ دیما گوشن شمئے خدمت ءَ کہ شہ شما بابا چی و برا۔ پہ شما آورتگاں، شمارا دینت انشاءاللہ۔ قرآن لال یاقوت جواہراتاں شمارا دینت۔ شہ شمئے جائیداد ہمے چی کم نہ بیتیں۔ شما سیل کنتیں، اے دنیا اوشتوکیں جاگہے، لہذا شپی ایں شپا قربانی دئے، آئی بیاناں گوش دارت۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگے توفیق عطا فرمائنی۔ باقی شمئے